۽ سي منهنجا هاڻ شهر نئونڪوٽ کان عظيم ساهڙ محبوب يادگيرين کي سنڀاريندي الائي ته ڪنهن جي نثر مان هي خط چونڊ ڪيو آهي، جنهن جو عنوان آهي شادي جي رات پنهنجي عاشق ڏانهن لکيل محبوبه جو خط. منهنجا پرين! منهنجي شادي کان پوء شال تون زندگي جون حسين بهارون ماڻين. اڄوڪي رات منهنجي نڪاح جي رات هئي. منهنجي سهيلين مون کي ڪنوار جي روپ ۾ تيار ڪري منهنجي حسرتن کي تيلي ڏئي ڇڏي ۽ منهنجي هٿن تي لڳل ميندي تنهنجي نانء جي نه آهي. منهنجي هٿن مان نڪرندڙ حنا جي مهڪ اها شاهدي ڏئي رهي آهي ته آئون هاڻ جسماني طور تي توکان گهڻو ڏور وڃي ٻئي ڪنهن جي ٿي رهي آهيان. پر روحاني طور تي آئون هميشھ توساڻ رهنديس. جانب، نڪاح مهل مون کان ڳوٺ جا ٽي ماڻهو مون کان منهنجي مرضي پڇڻ آيا هئا. دل چاهيو ته آئون سڀئي اصول ٽوڙي هنن کي ٻڌايان ته منهنجي دل جي مندر ۾ ٻئي ڪنهن جي يادن جا گهنڊ وڄي رهيا آهن. منهنجي زندگاني جون خوشيون ڪنهن ٻئي شخص سان منسوب آهن پر ڇا ڪيان جو آئون بابا ۽ امان وارن جي هٿان مجبور ٿي پئي آهيان. چوندا آهن ته بيوس اٺن بار ڇڏيا. اهي ٽي ماڻهو منهنجي مرضي ڇا پڇڻ آيا هئا، ڄڻ ته هو منهنجي حسرتن، خواهشن ۽ محبت جو قتل ڪرڻ آيا هجن. هنن ڪاغذي ڪارروائي تي صحيح ڇا ورتي هئي؟ سمجهه ته منهنجي خواهشن جي لاش جي قبر کوٽڻ لاء ڪو زميني ٽڪرو وٺڻ لاء صحيح ڪرائڻ آيا هجن. ڳوٺ جا الڙ ڇوڪرا. ڳوٺ جا الڙ ڇوڪرا، توکي ياد آهي پنهنجي آخري ملاقات جنهن ۾ فقط اوڇنگارون هيون. انهن لڙڪن ۾ پنهنجو بي پناهه پيار تري رهيو هو ۽ لفظ پنهنجي نڙي ۾ اٽڪي رهيا هئا. آخر ۾ مون ئي همٿ ڪري توکي چيو هو، جانو، هاڻ منهنجي شادي جا ڏينهن به چڙهي آيا آهن. آئون هن سماج جي ذليل رسمن هٿان مجبور آهيان، اگر مون توسان شادي ڪئي ته منهنجو بابا زهر جو ڍڪ پي زندگي جو انت آڻي ڇڏيندو ۽ منهنجي امڙ منهنجي سورن ۾ سڙي ختم ٿي ويندي. سچ پچ اي پرين آئون وقت جي جابر فيصلن اڳيان مجبور آهيان. مون کي هاڻ دل سان اجازت ڏي آئون گهر هلي وڃان. تڏهن مون وار ويڙهيندي انهن ۾ پيار ويڙهيندي چيو هو ايترو توکي ته پنهنجا قول پارڻ سک. نه پنهنجا قول پارڻ سک جدا ڪجهه وقت گهارڻ سک هٿن سان پيار جا چانور جدائي تان به هارڻ سک جدا ڪجهه وقت گهارڻ سک. آخر ۾ تو به خاموشي جو روزو ٽوڙيو هو ۽ ڌڙڪندڙ دل جي آواز کي خاموشي ۾ تحويل ڪرڻ جي ڪوشش ڪئي هئي پر دل جو ڌڙڪو مون چٽي نموني ٻڌو پئي ۽ تو چيو هو ته اگر ڇڏي ئي وڃڻو هو ته مون کي بي سهارا کي سهارو ڇو ڏنئي؟ اگر ڇڏي ئي وڃڻو هو ته مون بي سهارا کي سهارو ڇو ڏنئي؟ منهنجي زندگي جي خوشين کي نيلام ڪريو وڃي. تون ئي ته آهين جنهن جي سهاري تي آئون جيئڻ جا جتن پيو ڪريان. توکان سواء ڀلا ڪير آهي منهنجو؟ پليز! هن ساري دنيا ۾ اڪيلو نه ڪري وڃ. آئون تو بنا زندهه رهي نه سگهندس. تو اوڇنگارون ڏيندي منهنجي ٻانهن مان جهليو هو. ۽ چيو هو ته هل مون سان گڏ، آئون توکي زندگي جو هر سک مهيا ڪندس. تو اوڇنگارن ۾ تو اوڇنگارن ۾ اهو به چيو هو ته هر زندگي جو سک توکي مهيا ڪندس ۽ اوڇنگارن ۾ پئجي ويو هئين. مون توکي سهارو ڏئي زمين تي ويهاريو هو ۽ لڙڪ تنهنجي نيڻن مان اڇلون کائي ٻاهر نڪري رهيا هئا ۽ منهنجي نيڻن ۾ به لڙڪن جي برسات جاري هئي. پاڻ ٻنهي جي وچ ۾ خاموشي جي ديوار اچي وئي هئي ۽ ان جي وچ ۾ هيون خاموش سسڪيون. ڪجهه دير کان بعد ۾ مون خاموشي جي ديوار کي ٽوڙيو هو ۽ پنهنجو هٿ تنهنجي هٿ تي رکيو هئم ۽ توکي چيو هئم ته اڄ مون سان واعدو ڪر ته تون مون کان پوء ڪڏهن به لڙڪ نه لاڙيندين ۽ پنهنجي زندگي کي خوشيء جي گلن سان سينگاري هلندين. مون کان پوء تون به ڪا ڇوڪري ڳولهي ان سان شادي ڪندين، ان ڇوڪري سان ايترو ئي پيار ڪندين جيترو مون سان ڪندو آهين. ۽ پوء توکان اهو واعدو وٺي آئون گهر موٽي آيس ۽ گهر ايندي ئي منهنجي وناهه جون تياريون لڳيون پيون هيون ۽ سماج جي ظليم ذليل رسم منهنجي مٿان به طاري ٿي وئي. ۽ ها سماج جي ذليل رسم به منهنجي مٿان طاري ٿي وئي، مون کي مسلسل ست ڏينهن گهر جي ڪنڊ ۾ قيد بڻائي ويهاريو ويو هو. ۽ هينئر به ان ڪنڊ ۾ ئي ويهي توکي هي خط لکي رهي آهيان. عشق ۾ انتها ڪندڙ منهنجا سچا عاشق، مون کي ڪڏهن به بيوفا نه سمجهجان، آئون تنهنجي ساهن جي خوشبوء ۾ هر وقت سمايل رهنديس. جڏهن به ڳوٺ تان شام جو گذر ٿيندي ڏسين، ان مهل تون پنهنجي ملڻ واري جڳهه تي اچجان، اتي آئون توکي روحاني طور تي ملي ويندس. جڏهن به جسم ۾ هوا جو جهوٽو محسوس ڪرين ته سمجهجان ته آئون توکي ساري رهي آهيان. جڏهن به دل کي تڙپندو محسوس ڪرين ته مون سان ڪيل واعدو وفا ڪجان. او منهنجي دل جا دادلا دلبر! هاڻ رات جو پويون حصو باقي وڃي بچيو آهي. منهنجي پاسي ۾ ستل سهيليون ۽ منهنجي امڙ سڄي ڏينهن جي ڪم ڪرڻ سبب اڌ موت ۾ آهن. سڀاڻي صبح ڏهه بجي منهنجي ڄڃ ڳيتن سان نڪرندي. اهي ڳيت منهنجي حسرتن جا نوحا هوندا، جيڪي آئون مسلسل ستن ڏينهن کان ٻڌندي اچان. آئون هي خط لکي توکي اها دعوت به ڏئي رهي آهيان ته سڀاڻي تون به اچجان ۽ پنهنجي آخري ديد مون کي ضرور پسائجان. منهنجا نيڻ تنهنجي انتظار ۾ گاڏي جي شيشي کان ٻاهر ٽنگيل هوندا. منهنجون لاريء ۾ اکيون رهجي ويون، انتظاريء ۾ اکيون رهجي ويون. تو لاء ماڪ جي قطرن جهڙو صاف ۽ شفاف پيار. دلربا فقط تنهنجي لاء، آئون اها ئي توکان وڇڙي ويل صرف تنهنجي ڪونج. اچي ڏس.